السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ساݙے پراݨے آئیڈیاں بند تھی ڳئن۔ اتھاں پاکستان والے جاندے ہیں، ٹک ٹاک والے کوں قہر ہے، خدا دا قہر لینے کوں، جیڑھی ٹک ٹاک بݨائی سے اوہا بند کر ݙتے نے۔ سوشل میڈیا ساݙا وی دل آہدے نفرت ہی ٻہوں ہوئی ودی ہے۔ تے باقی ساݙی شادی دے حوالے نال ماشاءاللہ کافی سارے دوست مبارک ݙیندے پن۔ میں کجھ بندے کوں جواب ݙیندے وی پئے، کجھ کوں نسے وی ݙے سڳدے۔ اساں انشاءاللہ تعالیٰ خیر مبارک، انہاں دی مہربانی، اتنا محبت ݙیندن، پیار ݙیندن۔ باقی جیڑھے ٻاہر وچوں میرے مہمان آئے ودن، دوست آئے ودن، جنہاں کوں کھانا کجھ بندیاں یعنی کہ اکثرا کوں ملے۔ میں شہزاد بھائی کوں آہدے کہ ملݨ تے ڄلو بہتر ہے، اتھائیں پروگرام ہی، کھانا وی ہے، سب شے ہے پئی۔ او ٻاہر کتنے پنڈال دے وچ آئن پئے، اتھاں کوئی داڑ باڑ ہی، مخلوق ہی، رش ہی۔ ہݨ اساں انہاں کوں سپیشل دعوت ݙیندے پئے، شہزاد لوہے پاڑ کوں وی، اوندے کٹھے جتنا بندے وی ہن۔ باقی ساکوں ٹائم ݙیوے، اڄ آوے، کل آوے، جیلے ساکوں حکم کرے، انشاءاللہ تعالیٰ اساں ریڈی ہیں۔ ساݙے کولوں آوے والا کھانا وی کھاوے، محبتاں وی اوویں قائم رہ ویسن، محبت پیار وی رہ ویسی۔ باقی ساݙے کجھ کوٹ ادو چ آئے ودن دوست، کجھ ٻئے چاچا سرائیکی آئے ودا، ٻئے آئے ودن ݙو بھرا، تے انہاں کوں وی ساݙی سپیشل دعوت ہے۔ ڈاکٹر صاحب ہن، اے are Y دے نیوز دے چینل دے وݙے ہن، انہاں کوں وی جتھاں جتھاں میری آواز ویندی پئی، زیادہ سے زیادہ ویڈیو کوں شیئر کرو، محبتاں ونڈو۔ میݙا اپیل ہے، میرے کول آون، ولا کھانا کھاون، ٻہسوں، ٻٹاں مریسوں، پیار ونڈیسوں، اوویں محبتاں ونڈیسوں۔ ٻہوں مہربانی، زیادہ سے زیادہ ویڈیو شیئر کرسو۔ او ٻیا آئیڈیا ساݙا بند تھی ڳئن، اے نویں آئیڈیا ساݙا۔ تے کمال محبت، اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے۔ تے جتنا مہمان میرے ٻاہر چوں آئے ودے ہن، جنہیں کوں اگر کجھ بندیاں کوں کھانا نہیں وی مل سڳیا نا، میری انہیں واسطے اپیل ہے، آون میرے کٹھے کھانا وی کھاون، محبتاں وی ونڈن، پیار وی ونڈن، اوویں ساݙا محبت وی رہ ویسی، پیار وی رہ ویسی۔ ٻہوں مہربانی، ٻہوں مہربانی۔ پوری ویڈیو ساݙی یوٹیوب تے فیس بک تے ݙیکھسو۔ تے اساں منت کریندے پئے، سارے دوستاں کوں آہدے پئے، ریکویسٹ وی کریندے پئے، اگر ساݙے کولوں خدمت نہیں تھی، نہیں مل سڳی ساکوں رش دی وجہ کے، تے اساں انہاں کی معذرت وی کریندے پئے۔ تے آون ساݙے کٹھے کھانا وی کھاون، محبتاں وی ونڈن۔ ٻہوں مہربانی، کمال محبتاں۔ اے سپیشل شہزاد بھائی واسطے، ٻاہرلے بندے واسطے ویڈیو ہے، جیڑھے ٻاہر دے ساݙے ڈی جی خان توں نہیں، ٻاہر توں مہمان آئے ودے۔ بہت مہربانی، کمال محبتاں۔ السلام علیکم۔